إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد على فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم وقال الله تعالى ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوليه ما تولى ونصليه جهنم وساءت مصيرا فقال النبي صلى الله عليه وسلم لا تسبوا أصحابي فلو أن أحدكم أنفك مثل أحد ذهبا ما بلغ مد أحدهم ولا نصيفه أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا اللهم آتك رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار اللهم إنا نعوذ بك من الطاعون والوباء والبلاء
اللهم إنا نعوذ بك من البرس والجنون والجزام ومن سيء الأسقاب. اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد. اللهم آتنا خير الدنيا وخير الآخرة واصرف عنا جميع شر الدنيا وشر يوم الآخرة. اللهم انصر الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين. رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. نورك جلو پیو کل جہان جان جان نس درود و سلام. نورك جلو پیو کل جہان جان جان نس درود و سلام. عربستانس جان جانس درود و سلام. شوب آئی اجمس عربستانس جان جانس درود و سلام. شت مند چھان ماہتابان ودہا تحریب روئی تابانس دی شت مند چھان ماہتابان. وصفہ میم چھس زلف پیچان جان جانس درود و سلام. وصفہ میم چھس زلف پیچانس جان جانس درود و سلام. شوب آئی اجمس عربستان جان جانس درود و سلام. کالی لپرس گور لگی انسانس سجد تراوان پیش رحمان. کالی لپرس انسانس سجد تران پیش رحمان. قدر آس تتی پرت قرآن خانس جان جانس درود و سلام. قدر تتی پرت قرآن خانس جان جانس درود و سلام. شوب آئی اجمس عربستانس جان جانس درود و سلام. نات کانچوں
رحمت نات کنچون نات بودناوان باوان امتس چون عدمت تاریب شبونی چونس حسانس جان جانانس درود و سلام تاریب شبونی چونس حسانس جان جانانس درود و سلام شوب آرائی اجمس عربستانس جانی جانانس درود و سلام حمد و ثنہ تعریف و تحمید شکر و صفات بزرگی و برتری اللہ سبحانہ و تعالی سند ذات اقدس حق بے شمار درود و سلام سرنی انبیاء کرام صلوات اللہ تعالی علیہم اجمعین بالعموم بالخصوص امت کے سردار و سربراہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ماہ محرم الحرام کیو ایام و منش حرمت والو ایام و منش اس پن لحظات و لمحات بسر کرن گبرہ تھبن گبرہ تھبن تھبن گبرہ محرم الحرام حرمت والو ریتو اندر گڈنک ریت ماہ محرم الحرام یوں عظیم ایامو منچ پن لحظات و لمحات بسر کرن یمن ایامن متعلق خصوصی حکم اللہ سبحانہ و تعالی پدین بندن فرمان فلا تظلموا فیہن انفسکم اے مسلمانو اے ماہی محرم الحرام لبن والو اے ماہی سفر من پن زندگی بسر کرن والو تہ ہسا چھو حکم تہ ہسا چھو اللہ تعالی سنز کتاب ہند حکم فلا تظلموا فیہن انفسکم قطعن کر گو پن نفسن پہ یمن رتن من یمن ایامن اندر یمن لحظات و لمحاتن اندر ظلم ظلم چھ قرآن پاکن اندر قرآن پاکن پنس مختلف پیراین اندر مختلف آیات بیناتن اندر مختلف طریق تو مختلف معنہن اندر بیان کرمت ظلمہ ظلمن مظلمتن یلی اخ معنی چھ تھارن اسلامی ڈکشنری اندر تیل چھ میلن یمن الفاظن ہند معنی ظلم گئی زیادتی کر ظلم گئی غلط روش اختیار کر ظلم گو ناانصافی کرن ظلم گو حق تلفی کرن ظلم گو بدسلوکی کرن ظلم گو کنی چیز غلط استعمال کرن ظلم گو پنس چیزس پن مقام دن پن مقام ہر کھالن یا پن مقام ڈالن یہ سوری ظلم سے تعبیر کرمت اسلام تو پیغمبر اسلام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور اش حکم نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم سنو فرامین مقدس ذری اس مسلم کتاب البر والصلۃ والآداب چھ پڑھن سنن دارمی من کتاب السیر چھ پڑھن فرموخ ایاکم الظلمہ بے جائے اتقو الظلمہ بچو پترولو ان ظلم نش فإن الظلم ظلمات یوم القیامہ ظلم آس قیامز دو آنی گت ظلم آس قیامز دو آنے ربن اور ظالم اس حکن کہن تی گاش میلت کہن تی سہولیت میلت کہن تی آرام میلت کہن دی آسائش میلت اللہ سبحانہ و تعالی سن دربار ات برعکس یم ظلم اس مقابل عمل صالح اس کرمت یم نیک کردار اس پیش کرمت امس دس قرآن مجیدن بشارت
یمو عمل آسی کرمز یمن رتن اندر تو باقی رتن اندر یمو نیکی ہن کردار آسی پیش کرمز امن فرموخ نورهم یسعى بین ایدیهم و بی ایمانهم مسلمانو یل تو عمل کریو قیامت دو بنی ہوئی عمل تو ہندی خطر نور تگاش یا سی دوشن کن تی توی دور دور کرن یا سی بروہ بروہ تی تو ہندی خطر دور دور کرن امیچ مزید وداحت کر اللہ سبحانہ و تعالی ہن سورہ حدید سندر یوم تر المؤمنین والمؤمنات یسعى نورهم بین ایدیهم و بی ایمانهم یم دو توی وشوخ مومن مرد تو مومن مستورات یا جماعت اس تھوین یہی خوشخبری پروردگار یہی کردار دین یا جماعت اس پروردگار سرنی مسلمانن پروردگار یوم تر المؤمنین والمؤمنات یسعى نورهم بین ایدیهم و بی ایمانهم کرحت بیان یم دو توی وچوک مومن مرد تو مومن مستورات یمن آچ دور دور کرن یہود نور یمن بروہ کن یمن دشن کن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کندو آسی یمن گاش اذا الشمس کویرت و اذا النجوم انکدرت و اذا الجبال سیرت و اذا العشار عطلت و اذا الوحوش حشرت یم سری آیات چھوتے پارنت بودن البت بپاو یادی ہوت یم دو آفتاب ودن یم دو آفتاب استح کر پروردگار آفتاب دین پن روشنی گاش آسی نور آسی کمس یم یت آسی عمل کرمز یم یت آسی عمل صالح کرمز یم یت آسی نماز تھومز جاری صدقہ خیرات تھومز جاری یل یم دشن تہ نور وچھن بروہ کن تہ نور وچھن فرماون رب یہ کم دو آسی یمن یہ نور یم دو سارنی انسانن آسی اللہ تعالی سند حکم و ان منکم الا واردھا کان علی ربک حتما مقضیا کیا فرماون وَإِن مِنْكُمْ إِلَّا وَارِدُهَا یا ایسی سنو یم دو اللہ تعالیٰ پرہ کونسی پکنائی کم پیٹ پولیس راد پیٹ یت علماء کرن بیان اگر مشابت دیو اگر تات میلن منز تقسیم کرو مان تو کم از کم آسی پندہن شتن میلن بیت سفر اللہ اکبر پانسٹھ میل آسن اترے پانسٹھ میل آسی چڑھے پانسٹھ میل آسی سٹرے مان تو کم از کم آسی پندہن شتن میلن ہن سفر طے کرو اور ایک تل کے آسی جہنم تھو تیار پر رب فرماون کان علی ربک حتما مقضیا یہ فاصلہ چھن تہن یہ چھن کانسی آفیسر سن کانسی جماعت ہن فاصلہ کان علی ربک حتما مقضیا یہ فاصلہ کرن وول چھ سرب یم یہ فاصلہ چھ حتمی کرمت یس الٹیمیٹ فاصلہ چھ یت فاصلہ تبدیلی ہیکن گژھت یت فاصلہ ردو بدل ہیکن گژھت کی یت فاصلہ تغیر تبدل ہیکن گژھت کی یس فاصلہ تبدیل ہیکن گژھت کی امی دو آسی گاش کمیک آسی گاش یم عمل آسی کرمت یم نیکی آسی کرمت اور یم بائیمان یلی گاش وشن یمن تل کرک نیرے یقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر رب فرماون یم بائیمان نور وچن گاش وچن پنن عملن پروردگار استکرزی الجماعت من شام امین یا رب العالمین ربنا اتمم لنا نورنا ایسان پالن ہار ایسان رب سانی خطر کرزی نور مکمل یہ نور گیس نچھت گا سن اڑویتے یہ غاج گیس نچھت گا سن اڑویتے یو تامت سے تار دیت یو تامت سے جنت از داخل کرت یو تامت سے جنت از اندر زانت تو تام تھوزی یو نور جوری بلکی تھوزی جنت از اندر تگاش محفوظ ربنا اتمم لنا نورنا واغفر لنا نور تکرز مکمل بے کرزیت جماعت اس مغفرت
یم آسن قیامتس اندر تہ مغفرت منگن وغفر لنا بیہ کز یم نور لبن والن مغفرت پن دربار پروردگار یت کرز مغفرت وت کرز مغفرت سانن والدین تہ کرز مغفرت ونن والن تہ بودن والن تہ کرز مغفرت انک علی کل شیء قدیر نور دن وول مغفرت کرن وول گوش دن وول جنتس داخل دن وول صرف تو صرف حضرت رحمان اوی چی مولوی صاحبس کرے کریز یاد اپنا نصیبا کوثر کرزم مدرعا نصیبا کوثر کرزم مدرعا وچھن خی رلورا با جمال اسا مگر ان برون تی چھ من دیر چھو سہل سک رات کر زم تھو زم من سہل سک رات کر زم تھو زم من بشارت رحمت چی از باغ جن یہ تو ہوتا سہل کری زم حساب وزن میزان سراتس تار دی زم بانور ایمان یہ تو آج بیسن سوید سوید یہ نور گچھم سچ سچ روزن مولوی انور چھ زارہ پار کرن دپن چھ سہل کری زم حساب وزن میزان سراتس تار دی زم بانور ایمان خداون دا فدا سپ دیب ناو حسرا تسم چم دیدارک ہاو فلا تظلموا فیہن انفسکم یمن ژورن رتن یمن بہن رتن یمن ورین یمن دولی ہندس گاشس یمن روت لیندس انگٹس اندر فلا تظلموا فیہن انفسکم یتنو تی پنن نفسن پر بنیو ظلم کرن وال ظلم کرزیو نہ کیا ہے ظلم چھو انی گڑ مگر فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بخاری کتاب المدالم کے حوال انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ راوی فرماون انصر اخاک ظالما او مظلوما مسلمانو اگر تو وہ مچھون تکام بوئی ظالم بنائی میں ون ظلم شوار یا مانی کتاب سنت کے حوال فرمخ انصر اخاک ظالما او مظلوما پنس بوئس ہس کرزیو مدد اگر سو ظالم وچھون یا مظلوم وچھون یلی حدیث مبارک پر بیان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کامن سینس یہ سوال چیتے تو میت ذہن سندر صحابن تے اور رضوان اللہ تعالی علیہم مظلوم اس مدد کرن آوے سمجھ مظلومس مدد کرن آو سمجھ مگر اس ون تو ظالمس کت پوٹھی مدد کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترے لفظ حدیث اندر گنڈک لفظ تا خود فوق یدی دویم لفظ تہجدہ او تمنعہ ترشوی لفظ معنی ہس پر دلالت کرن رٹ ذہن رکائی دہن تھپ کر دہس یم ترشوی لفظ حدیث رٹ دہن پتھ تھپ کر دہس رکائی دہن منع کر دہس من الظلم ظلم نش فإن ذلك نصره یہی گو بوئس مدد کرن اگر سو ظالم آس اگر تو وچھو یہ زبان کرن ظلم یہ اتھ کرن ظلم یہ عمل کرن ظلم یہ وت کرن ظلم یہ مینس من کرن ظلم
توندس منز کرن ظلم خرچاونس منز کرن ظلم امس بویس دیزیو ہدایت امس بویس دیزیو گائیڈ لائن امس بویس دیزیو ہس یہ کرجوہن بیدار دبجوس یشن پرمیٹڈ دبجوس یشن الو دبجوس یشن شایا دبجوس یشن زیبا پت رٹزوہن پنہ استطاعت مطابق پنہ قوت مطابق پنہ بساط مطابق پنہ صلاحیت مطابق یتن تہ تماش وچھوس اگر یہ عقیدس مند ظلم کرن عمل مند ظلم کرن مالس مند ظلم کرن اتھ ظلم کرن پکن ست ظلم کرن وتھن ست ظلم کرن امس کرزو کوشش ام نش پت رٹنچ آز تہ ظلم مسلمان پانہ ون ظلم کرن انتہائی زیادہ تشویش انتہائی زیادہ افسوسناک مقام اگر نس کرو اگر نلرٹ روز امت یہ سوشل میڈیا تو وچو رٹ کیا لگ بری تو یت لکٹ بچہ یمس ون پتہ ثواب کیا تو گنہ کیا ہو سوشل میڈیا کھوت ووت کمن اتن اندر ووت ان میچور اتن اندر اور یت محرمس اندر ربی الاولس اندر دہس تو راتس سوشل میڈیا ذریعہ مسلمان مسلمانس تان تشعی کرن ظلم کرن زیادتی کرن لکھ ثارن بدرت ونن اور تم کمٹ کرن یمن غور سن خاطر شایا یمن کافر سن خاطر شایا یمن مشرک سن خاطر شایا افسوس مقام اگر امت بیدار روز اگر امت حس مل یہ سوشل میڈیا گوس نیت خان جنگی تل یہ سوشل میڈیا گوس نیت گھر پت گھر لڑائی تو جھگڑ تو فتن و فساد ببا کرو اگر مسلمان حساس روزن پتہ چن مسلمانس مے کور بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سباب المسلم فسوق وقتاله کفر مسلمانس لکھ تارن فسق سنز کام مسلمان ست لڑائی کرن کافر سنز کام مسلمان ہیکن مسلمانس لکھ تارن وول ست مسلمان ہیکن مسلمانس بدرت ونن وول ست مسلمان ہیکن مسلمانس ست بد اخلاقی کرن وول ست مسلمانس چھ مسلمانس بد اخلاقی کرنک اجازت کی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یس یوم النہر اس دہ ذوالحجہ یس اس یم دو مسلمان چھ قربانی کرن یم دو مسلمان چھ پنن جانور ذبح کرن یل حجۃ الوداع اس کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یت سفرس مند قریب اکھ لچھ تو ژوُہ ساس صحابہ کرام یمت ساس صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین سی بنت حج بنت حجاج کرام بنت یم سفر سردار تو سربراہ اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دہ ذوالحجہ دہ یا ذوالحجہ دہ یم دہ مسلمان زیادہ کھین چینس ست کرن ام دہ تو آز پڑھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بی کت پہ پڑھو آز سوار پہ سوار گھت یہ سو حدیث مبارک یہ کرسی پہ دن طواف کرنک اجازت موزورس یہ شان پہ طواف کرنک اجازت دن نوجوانس اگر کنس کمرس آ تکلیف زنگن آ تکلیف شفا کر سارے بیمار پروردگار امیر یا رب العالمین آج وچن دمس پورس اندر ترمس پورس اندر ویل چیرس پہ حج کرنا پنہ ماج پنس مالس پنس بزرگس یہ کت میون اجازت یہ میون اجازت رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوار پہ طواف کورمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوار پہ واز پورمت دہ ذوالحجہ اس یوم النہر اس واز پڑ نمت ساس یا اکھ لچھ ژوُہ ساس صحابہ کرام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترے لفظ ای یوم ھذا فای شہر ھذا فای بلد ھذا ونیو آز کس دہ ونیو آز کس رت ونیو اس کت شہرس مز اس کت سٹی مز
ترشوني سوالن و جواب پتا صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین مگر تم اس حریص خبر بدل قیمتی یک شہر ناؤ خبر بدل قیمتی یک دہس ناؤ خبر بدل قیمتی یک سٹی ناؤ رسول اکرم صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم سند سوال اس جواب دیت تو صحابہ کے فرمو اللہ دانن تو ہی چھو دانن تسند زانی راؤن سوئی اشن پتا یت دہس کیا چھناؤ یت شہرس کیا چھناؤ یت بستی کیا چھناؤ یل ون موخ فرمو یہ چھنا یوم النہر یہ چھنا یا یاد یہ ریت ذوالحجہ یہ چھنا شہر مکہ المکرمہ فرموخ اہن حض فرموخ بوزو تیل فإن دماؤکم وأموالکم وأعراضکم علیکم حرام کحرمت یومکم هذا فی بلدکم هذا فی شہرکم هذا فرموخ یت پلی دوہ چھو محترم یت پلی شہر چھو محترم ات شہرس اندر چھن ہوئے سبز گاس چٹنک تی اجازت فرمو گاس تی چٹ زیو نکی ایکس گاس دتک اجازت تت چناؤ از خر تت چناؤ از خر یہ اس میتس تراون یم سوت کم مکہ المکرمہ فرمو کمپل کیسی گس مشکلات گس اگر نہیں یت گاس دیو تو اجازت اور اجازت تو از خر ناو گاس چٹنک جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم فرمو باقی چھو تو اجازت کی فرمو یت پٹ یہ شہر چھ محترم یت پٹ یہ دہ چھ محترم یت پٹ یہ رت چھ محترم یتھے پٹ چھ پاک اکس مسلمان سن خون اکس مسلمان سن عزت اکس مسلمان سن احترام یتن تو اکس سندس عزت زاگیو یتن اکس سندس خون زاگیو یتن اکس سندس عیال زاگیو یتن اکس سندس احترام اس کے اسوات نویو لیکن کیا ہو رہا ہے سوشل میڈیا بڑا فتنہ بن گیا ہے اس کے ذریعے ہم ایک دوسرے کو کیچڑ اچھالتے ہیں ایک دوسرے کی عزت کا پامال کرتے ہیں ایک دوسرے کو گالیاں دیتے ہیں دن رات یہی سننے کو اور دیکھنے کو مل رہا ہے اس امت کی حالت اس وقت حالت زار بنی ہوئی ہے اس امت کا نوجوان گرا ہوا نظر آ رہا ہے اس امت کا عالم اتنا گرا ہوا نظر آ رہا ہے کہ وہ ایک دوسرے کے خلاف تانو تشنی کرنے سے بھی اپنے آپ کو بعید پیش کرنے میں ناکام نامراد سامنے نظر آتا ہے عالم چھے کہ سکھ اللہ تعالیٰ بچے انتانو تشکر عالم چھے کہ سکھ لکھ چارا عالم چھے کہ سکھ عزت اس پامال پاکی من دین اس پت ہی تم چکم اٹکارن رو کیا یت امت اس گزرو کیا یت امت اس ہنفی عالم چھا اہل حدیث عالم چھا گھنٹے چمے واز من اخ کلپ کرنا تھی پہ یور کلپ بنا یہ سلسلہ جاری روزان دہس تراتس تندر اہل حدیث مولوی گرفتار ہنفی مولوی گرفتار باقی عالم گرفتار اصلاح بجائے یت شراب عام یت بدکاری عام یت پیرواڑ اندر یت پیرواڑ اندر نیچو وچھن پن ماج بدکاری کرنس کے یت پیروار اندر بانڈی پورہ اندر نیچو مار پن ماج یت پیروار اندر بین ہندس عزت اس آس بوئی زال یت پیروار اندر بین ہندس عزت اس آس بوئی یت پیروار اندر موج تشن پنس بچس نش محفوظ تک پیروار اندر شوبہ یہ کھرل شوبہ کھرل ون میں ات ناؤ اگر میں مولوی گھن ناروز تو گھن مے مدین جمعہ پڑھنے بس محتاج مے مدین واز پڑھنے بس محتاج مے متھوین زٹ بس محتاج مے ونم گری میں ہگاری میں ہم مگر یت امت مت کر تو غربن ناؤ یہ امت مت کر تو ہن خان جنگی ادر مبتلا یت امت مز کر تو کم از کم اسلح پروگرام شروع محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرن بیان لا ترجعوا بعدی کفارا حتا حجت الوداع نصب کرن والو لا ترجعوا بعدی کفارا یتن میں بد کافر گچھو واپس صحاب گسنا کافر گچھنا
ترایو تمن ہز کت یم دپن تروہائی رود ثابت اخ جماعت ست یم دپن رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے انتقال پت رود تروہائی صحابہ پنس اصلس پہ باقی گئی مرتد انا للہ و انا الیہ تس چھن اس کی تس عقیدت سے چھن اس کی سون عقید کلہم قدون یمو من چھ پرت کان عادل تو سکہ یم چھ سان خاطر آئیڈیل تو ماڈل ومن یشاقق الرسول من بعد ما تبین له الہدى ویتبع غیر سبیل المؤمنین نولیہ ما تولی ونصلہ جہنم وساعت مسیرہ رب دپن مومنن ہز وتھ ترائیزو نا ساری مقادب فکر یت کت پہ متفق مومن اتس مراد صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین رب دپن اگر ایمان وت چھو اپناوی تیل آئیڈیل ابو بکر عمر عثمان علی طلحہ زبیر عبدالرحمن رضوان اللہ تعالی علیہم اجمعین تیل صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین لگا پیشن گوئی رسول اکرم صلی اللہ علیہ وسلم سے لا ترجع بعدی کفارا یتر میانی انتقال پتہ خبر آئند سال آسا بہ تہ سی حج کرنے خبر آئند ماس روح مبارک قبض کرنے آمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاس کت ون ہو خبر رود مت یل انتقال کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ثندر وار دہ صبح پہ کورخ انتقال بم وار دہ تہ روز یتھے پاٹ جسد اطہر ثندر وار دہ دہس تہ روز یتھے پاٹ جسد اطہر بد وار دہ آو قبر مبارکس حوال کرنا چانہ تہ میان دلک قرار چشمن ہند شہجار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھو پتہ کیا زا چھو وار کورمت ثندر وار دہ دہس بم وار دہ دہس بم وار دہ راتس کیاز تھوک جسد اطہر یتھے پاٹ امتس گو اختلاف فرمو گڑ کرو اختلاف دور اد کرو ہن قبر مبارکس حوال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم از کوتا اختلاف از کوتا انتشار از کوتا افتراق از کوتا خجل خاری از کوتا پسپاہی از کوتا ونڈ بردی از کوتا پانوان رسا کشی از کوتا پانوان زلالت از کوتا پانوان دشمنی از کوتا پانوان خجل خار کرنے یون مولوی کرن مولویس مقتدی کرن مقتدیس زٹھ کرن زٹھس خجل خار یہ کیا فرموک گڑ کرو اختلاف دور فرموک گڑ کرو اختلاف دور تو تم کرہن قبر مبارک سوال جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم یل اتفاق گو ہاں الائمت من قریش زٹھ کمو من چھ قریش او من یمو فرمایا انصار او من تھاون اک زٹھ قریش او من تھاون اک زٹھ یل انصار تو مہاجرن گو اختلاف فرموک جسد اطہر تھو یتھے پاٹ گڑ مکلو انصار تو مہاجرن اختلاف اللہ اگر آز آسین صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم کیا ونہن حنفی بوئس اہل حدیث بوئس جماعت اسلامی بوئس تبلیغی بوئس دیوبندی بوئس کیا ون دپن چھک نانگ پرنس قابل چھک نسلام ناؤ ہینس قابل چھک نمتس واز پرنس قابل لا ترجع بعدی کفارن یتن میانی انتقال پت کافر گچھو بنت یضرب بعضکم رقاب بعض ارتلنو علم گردن تھود ارتلنو علم گردن تھود ونچا گردن تلوار سدیو تھودی ون تلن یم سن عزت پامال آو کرن یم سندس عزت اس ڈنگ ڈاس آو کرن یس فیس بکس پہ آو کھجل کھار تمس تجت نا ژے گردن تھوت سہ کورت نا ژے حالات فرمو ام سن عزت چھ محترم ام سن خون چھ محترم جی حرام یتنی خون دی بارو یتن ام سن عزت دی بارو یتن قیام تک دو پن عمل مشکری محروم ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ امت سے ادبن میری گزارش ہے بند کرو یہ چپٹر بند کرو اصلاح کی ضرورت ہے امت کو جوڑنے کی ضرورت ہے امت کو ایک ہونے کی ضرورت ہے امت میں آج ان چیزوں کی اجازت نہ تھی نہ ہے اور نہ رہے گی یہ امت کل بھی ایک تھی آج بھی ایک ہے اور آنے والے کل میں بھی ایک رہے گی انشاءاللہ یہ من خطر یش کرن تم کرہوک
پنہ پنہ طرف قابو کرنچ کوشش اکھ ظلم گو یہ دویم ظلم گو یمن ایامن اندر چھ بیاکھ بوڑ ظلم یوان کرنہ تمن نفوس قدوس یم چھ تام تشیع کرنہ یوان تم چھ یوان حق تنقید شکار کرنہ یمن متعلق رب پانہ کرن بیان والسابقون الاولون گڈ رب کرن یہ ڈگنیٹی بیان گڈ رب کرن یہ آنر بیان گڈ رب کرن یہ ہائیسٹ مقام تے وقار بیان والسابقون الاولون آپ کو صدا شت تے توجی ہجی من واز پرن وول ایمان انن وول بیاغو تن سات ایمان انن وول یل تچ سکھ پٹھو سر سی مقص پھرناون ایمن بلال حبشی رضی اللہ تعالی یل نارو زال نیوان یل ددوینس نارس پٹھو ستھاون ایمن خباب رضی اللہ تعالی عنہ تو تام اسنار چھتے کرنیوان یو تام چربوز جسم مبارک پیٹھ وس پیون پتھر پیون حضرت خباب بن عرت رضی اللہ تعالیٰ عنہ یمس امہ نار ست زالن ست جسم سہالت گم سوری جسم اس برسک داغ ہیو پن شکل کرن پیش تم سفید داغ داغ سرس جسم خباب رضی اللہ تعالیٰ فاروق آدم رضی اللہ تعالیٰ عنہ لڑ بہنا حضرت خباب رضی اللہ تعالیٰ عنہ فرماون سیدنا خباب سون سردار خباب بن عرت رضی اللہ تعالیٰ عنہ اتاز استش ایمان المت اتاز استش وفادار وفا شاد یہ کیا فرموک ام سندس جسمس تلو کمید مبارک تو دا اید گسنو سور سی جسمس تو برسک ہی داغ یہ نیو ندر یہ چھن پیمار یہ شتن دلمک نشان یہ خباب نالان کرمقت المقرمہ سندر اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ فرماو رب السابقون الاولون سبقت کرن وول اولین یعنی امت کے انسان یم پت پت بنے پکن وول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب فرمان مسلمان چھو تو سری مگر تمن دت نے پانے لقب اگر لقب دمو کیا پرواہ اوی مت تھی تو ناون پٹ لڑے پہلے دیس چھ لقب حنفی چھ ناو جماعت اسلامی چھ ناو من ناون پٹ گسن امتس انتشار تل مسلمان چھ سوری مگر مسلمان مز تی ون یم گئی مسلمان سابقون الاولون بے گئی من المہاجرین والانصار مسلمان چھ تو سوری مگر یم چھ خاص کیا چھ خاص یم گئی تم یمو ہجرت کر یمو غرب اور کر قربان یمو مال دولت کر قربان یمو پن وطن کر قربان یل پڑ اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ اما یم کم گئی والسابقون الاولون من المہاجرین والانصار کبیر تھون سیٹھا حیث سیٹھا گوشت فرماون یم گئی تم مسلمان یمو دشوئی قبلن کن پڑ نماز در وقت محمد رسول اللہ اتکر علماء شرع یم کم گئی سابقون الاولون من المہاجرین والانصار آخر آئیش یم گئی تم یمو دشوئی قبلن کن پڑ نماز آگ گو بیت المقدس بیکوز گو مسجد حرام مدینہ شریف واتی تی شڑہانی سدہان رتن ات بیت المقدس کن نماز پڑھن جناب محمد رسول اللہ سابقون الاولون کم گئی مدشونی قبلن کن پر گو اک بیاخر آئے یمو بدرس مز نیو حصہ ترہت تروا ترہت سدا یا ترہت کن ان گئی سابقون الاولون گئی دویم رائے تریم رائے یمو بیت رضوان سندر صدہ شتو صحاب سبو یل دست مبارک پہ کن تھو یمن سارنی اتن جناب نبی برحق پتھو دویم دست مبارک فرموک آگ گو یا پنی طرف بیا گو عثمان زنور رضی اللہ تعالی عنہ سن طرف
یمو بیعت رضوانس اندر شمولیت کر یم گئی سابقون الاول یہ گئی تریم رائے ژورم رائے یمو فتح مکس تام ایمان یم گئی سابقون الاولون انصارو مز کم گئی سابقون الاولون دپن یم کہ نبوی من کہیم وری اس نبوت اعلان کرمت جناب محمد رسول اللہ یم سات یا نو مسلمان آئے مدینہ شریف یمو دوران حج کر بیعت مکہ المکرمہ سندر با محمد رسول اللہ یتنا او پیو سیرت اسم بیعت عقبہ اولا بیعت عقبہ اولا گنج بیعت ستو یا نو مسلمانو یمو مدینہ پیٹیت مکہ المکرمہ سندر دوران حج بیعت کر با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ نبوی مز انصارو مز کم گئی یمو بہ نبوی مز ستو مسلمانو یم مکہ المکرمہ آئے یمو بیعت کر با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم اسا گئی انصارو مز والسابقون الاولون کہ یمن متعلق دویم رائے تریم رائے یم اسا گئی تم سابقون الاولون مدینہ شریف اندر قدم مبارک ٹھہرائے جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم یمو فورن مدینہ شریف وات بیعت کر ایمان اسلام یم گئی انصارو مز والسابقون الاولون من المهاجرین والانصار یم گئی ذرائع بآخرائے تمود علامہ الوسی رحمت اللہ علیہ صاحب روح المانی دپن یم گئی تم ساری صحابہ یمن صحبت آئی حصہ یمن زمان آو حصہ نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم سن یمو سمی اللہ لمن حمد بوزت پت کن پڑ ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فیہ یمو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ کرے مسافہ کو با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمو تک زمان سندر ایمان ان یلی یت درتی پر یت زمین اس پر بقید و حیات اس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گئی زب اگئی مومنز مہاجرین گئی انصار مگر ترائیم کی بول والذین اتبعوهم بے احسان مارکر زو گو والذین اتبعوهم بے احسان یمو لوکو اتباع کر یمن ہن قمن ہن صحابہ کرامن ہن رضوان اللہ تعالی علیہم اجمعین مگر کت پوچھ بے احسان نیکی سان اخلاص سان منہج رٹک یوہی دعوت یوہی چھ دعوت منہج کس رٹک طریق کس رٹک چون تو میون نہ کیا سدا شت تی تجی ہجری ہن نہ کیا طریق رٹک منہج رٹک یس منہج رٹ صحابہ کرامو از دربار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم علماء کرن بیان اخ بشار قسمن یمن تیمیو یمن اس منن چھ تابعین ادام تبا تابعین ادام رحمہم اللہ علیہم اجمعین یمن اس منن چھ اولیاء کرام رحمہم اللہ علیہم اجمعین علماء کرن بیان والذین اتبعوہم بإحسان یم قیامت استام یمن صحابن سوت پنن منہج دن میچ پیش کرت یمن صحابن ہندس منہجس اتباع کرن اخلاص سان قرآن و سنت سمجھن یہندس منہجس تحت تم ساری ان اتندر یمن رب فرماون رضی اللہ عنہم وردو عنہ یمن ایسا گئی تم یمن روز اللہ تعالی یمن روز ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ البت درج بندیش اہل سنت والجماعت پانے کر گڈنک درج انسان ابا بکر صدیق رضی اللہ تعالی یتن بامبر کن جائے نہ دما دم مست کلندر علی دا پہلا نمبر کن جائے نہ سیر نی جائن ابو بکر دا پہلا نمبر عمر دا سیکنڈ ون عثمان دا تھرڈ ون اور علی دا فورتھ ون گڈنک درج انسان
حضرت ابا بکر صدیق رضی اللہ، دوئمہ درجک انسان فاروق ادب رضی اللہ تعالیٰ، ترئیمہ درجک انسان عثمان دلنوران رضی اللہ تعالیٰ عنہ، ژورمہ درجک انسان حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، ان پت عشرہ مبشرہ، ان پت اصحاب بدر، ان پت بیعت رضوان کرن وے، ان پت فتح مکہ استان ایمان ان وے، ان پت فتح مکہ پت ایمان ان وے، یہ اہل سنہ والجماعت والن ہن بضبط طور ترتیب، یہ ترتیب چھ قبول کرن، یمن صحابہ من چھن کہ یمس متعلق زبان دردی کرک، یمس متعلق زبان دردی کرک، روز سوال آج کا محرم رات سوز دہ محرم یا دہس پہ میڈیا پہ واریہ کی ون ون اگر ث ات متعلق موقف چھ زان کوشش کر تیل ون بہ شیخ الاسلام علامہ ابن تیمیہ سری پڑھو رحمت اللہ یہ موقف اہل سنہ والجماعت کیا فرمانو اما من قتل حسین بودو سرود سو یم شہید کور حضرت حسین سری پڑھو رضی اللہ تعالی حضرت حسین رضی اللہ او اعان علی قتل یا یم سود حضرت حسین قتل کرنس رضی اللہ تعالی او رضی بذلک یا چھ خوش اصل گو شہید او کرم حضرت حسین رضی اللہ تعالی اہل سنہ والجماعت والن ہن کیا شوقی فعلیہ لعنت اللہ یہ تھے انسان پر مو حضرت حسین کو قتل شہید یمو اتم سوز یم ات پٹ خوش فعلیہ لعنت اللہ بس تمن پٹ اللہ تعالی سن لعنت والملائکت بے کمن ہن ملائکت المقربین ہن والناس اجمعین بے تمام لکن ہن لعنت لا يقبل الله منه صرفا ولا عدلا اهل السنه والجماعه ونن یمو حضرت حسین کر شہید رضی اللہ تعالیٰ عنہ یمو اتمن سوز یم ات پٹ خوش اللہ تعالیٰ لا یقبل اللہ منہ صرفا ولا عدلا نہ کر اللہ تعالیٰ تہن فرض قبول نہ کر تہن نفل قبول نہ کر تہن فرض قبول نہ کر تہن نفل قبول البت ات آرس مز امیر معاویہ استانو تشریح کر ات آرس مز صحابہ کرامن سب شتم کر پن ایمان ضائع کر شیخ الاسلام علامہ ابن تیمیہ رحمت اللہ علیہ فرمال اللہ تعالیٰ ہن بچ سن ات خون آلود گھنہ نش پن زبان کرو خون آلود یہ واقعہ سپدمت تل کے امت قد خلت لها ما کسبت ولکم ما کسبتم ولا تسألون عما کانوا یعملون یہ جماعت گزرم تمن تی یہ تمو کور تہی تی یہ تہی کرو تہی اکس اک متعلق پرسگار کرنا کہ یہ تاریخ تاریخس اندر چھ خلل تہ مسلمان گھن تاریخی طور صحابن حد تنقید کرن کی چھن مسلمان سد خاطر شایان کی ام سد چھ مسلمان سن عمل گھن ضائع مسلمان سن آخرت گھن خسارس اندر رب دین اس ام نش نجات و آخر دعوانا ان الحمد للہ رب العالمین